ماتی راہا گراں درِ نبی ما راہا گراں وطا منزلو آپ سری یا براں در نبی ما راہا گراں وطا منزلو آپ سری یا براں بلکہ اروا منی یک دمانی ترہیت بلکہ اروا منی یک دمانی ترہیت روزہ زیارتہ پا سلامی رواں بلکہ اروا منی یک دمانی ترہیت روزہ زیارتہ پا سلامی رواں بلکہ زنگیں دلے میں گناہ صاف باں بلکہ زنگیں دلے میں گناہ صاف باں زمزمے شادیں آپاں چت تنگی گراں بلکہ زنگیں دلے میں گناہ صاف باں زمزمے شادیں آپا چت تنگی گراں عمر علی عثمان ابو بکر صدیق عمر علی عثمان ابو بکر صدیق چاریں کلیپا تی بے در وراں عمر علی عثمان ابو بکر صدیق چاریں کلیپا تی بے در وراں من ندر باتاں پتی شانہ نثار من ندر باتاں پتی شانہ نثار پتئی نامہ مستو ملنگ شاعراں من ندر باتاں پتی شانہ نثار پتئی نامہ مستو ملنگ شاعراں وطا منزلو آپ سری یا براں در نبی ما راہا گراں بازوان در نبی ما راہا گراں وطا منزلو آپ سری یا براں شرف داراں ہمیں اڑا شہری دیوان دے ما روانن تو ما یہ مجلسہ گشتر زیبدار کرنے کے واسطہ میں کلہ نہیں شاہر اور پی ٹی وی ریڈیو کمپیئر اور ما محمد رمضان نشروانی دعوت دی کیا ہوتی پھر بندہ بوانی محمد رمضان نشروانی در رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ارشانہ نات جی اللہ وتی بارگاہ قبول بکنتے عید میلاد النبی روچاں اور درائیں امت آتر شاد روچاں مرچی سرجم بوتگ مقصد جہان ہے مرچی سرجم بوتگ مقصد جہان ہے کہ آتک جہانا نور آسمان ہے مرچی سرجم بوتگ مقصد جہان ہے کہ آتک جہانا نور آسمان ہے محمد دپاتے حکم فرمان خدا ہے محمد دپاتے حکم فرمان خدا ہے خدایا کرتک درشاں ہمیں لفظاں قرآن خدایا کرتک درشاں ہمیں لفظاں قرآن من صدقہ باتاں شفیع تی شفائے من صدقہ باتاں شفیع تی شفائے تی پادانی ہاکاں شفا ہا جہان تی راہانی جنزگ چھیدک خدائے چھیدک خدائے نشان خدائے مطلب خدائے نے مگر روگے تی راہانی جنزگ چھیدک خدائے کنے میر پا درستان تو سک مہربان سبحان اللہ